بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ مراگش برمش ءِ شاہی تبیں گوشداروکاں، شمارا جاہ ءُ ہر کجا من گوانکی موجانی سرا ریڈیو چپ ءُ چاگرد ءَ نندوک ءُ منی توار ءَ دلگوش ءَ، شمارا دروت ءُ گلیں درہبات چہ قدیر واحد ءِ نیمگ ءَ۔ چہ اے دیوان پہ شما سمبہینتگ ءُ اڈ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ مرچیگیں مئے پینل آپریٹر ءُ تکنیکی کمکار جاوید صالح بلوچ ایں، گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ ءُ اے پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی جمادی الثانی ءِ 28، 1443 ہجری انت ءُ ہمے دابا مروچی جنوری ءِ ماہ ءِ 2 تاریخ، 2022 ءِ سال انت ءُ روچ مروچی لس موکل یک شنبے ئیگ انت۔ شاہی تبیں گوشداروکاں، اے دیوان ءِ تہا بہر زورگ ءِ ہاترا شما وتی اے نرم ءُ نازرکیں لنککاں مہ پل ات اور مئے گوما ہمراہداری ہم کت کن ئے۔ مئے گوما ہمراہداری کنگ ءِ طرز ءُ طریقہ چو اے رنگا انت، چو اے دابا انت۔ بزاں شما وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برو ات، وتی نام، جاگہ ءِ نام، وتی کلوہ، وتی دریں دانک، وتی ہیال ءُ لیکہ راہی بکن ات 03172446760 ءِ سرا۔ ءُ مئے یک مزنیں لڑے کہ مارا چہ دور گوشداری، بزاں مان ٹٹ ءُ دامگانی سرا مارا گوشداریت ءُ واٹس اپ دیوانانی توکا مارا گوشداریت ءُ سوشلستانی توکا مارا گوشداریت ءُ یوٹیوب چینل ہم مارا گوشداری۔ ما آ کلیں گوشداروکانی گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں، آہانی ہم کلوہ ہستاں، ما جہد کنیں کہ آہانی کلوہاں دیوان ءِ براہ جوڑ بکنیں۔ شرپنداں، دیوان ءِ بندات ءَ رویں یک وشیں ءُ زیبداریں ءُ براہداریں ءُ ڈولداریں ءُ تامداریں ءُ شیرکنیں پربندے ءِ نیمگ ءَ کہ کئی توار بی مرچی دیوان ءِ بندات ءَ، پدا کائیں گوں شما حال احوال۔ وش اتکے گلیں ہمبلاں، مراگش شنگ ءُ تالان انت برمش چہ ریڈیو تربت ءَ چہ میڈیم ویو 1584 کلو ہرٹز ءِ سرا۔ چہ جاہے کہ ما بندات ءَ ہما کہ گپ جتگ ات کہ وتی یوٹیوب چینل ءِ چاروکانی ءُ سوشل میڈیا ءِ تہا مئے چاروک ءُ دوستداروکانی ناماں ہوار بگیجیں، بلے چیزے گپ انچو کہ زی ما پشت کپتگ اتیں ءُ پشت گیتکگ ءَ کہ آ دمبی استار ءِ بارہ ءَ کہ ما شمارا دیمتری پروگرام ءَ گوشنگ ءُ یقیناً مروچی دیوان ءِ توکا گڑا ما شمارا دمبی استار ءِ بارہ ءَ گوشنگ ءُ۔ ءُ اے استار ہچبرانی ہچبر ہنچو پہ دیم ظاہر نہ بنت۔ ءُ اے اناگتاں اگاں ظاہر بہ بنت، گڑا ہما ملک ءَ کہ ظاہر بنت، گڑا بزاں کہ ہما ملک ءَ ہما شپ ءَ یا سہب ءَ جنگ ءَ گپتگ۔ نوں استار ءِ دم چارگ لوٹیت کہ آئی ءِ دم کجام دیما انت ءُ استار کجام دیما انت۔ اگاں سر ءِ استار ہما ملک ءِ دیما انت ءُ دم ماں دومی ملک ءِ دیما انت، گڑا بزاں کہ ہما ملک ءِ نام ہما استار ءِ ڈول ءَ ماں سرجمیں دنیا ءَ درپشیت۔ بزاں جنگ ہما ملک ءِ نیما انت ءُ اے استار ءِ دم بہ بیت انت۔ تو بزاں کہ ہما ملک شکست وارت ءُ ہمینچو دور اے استار ظاہر انت، ہمینچو دور، گڑا بزاں کہ ہمینچو ملک ماں اے جنگ ءَ ہوار انت ءُ شامل انت۔ چہ عجبیں اسرارے کہ اے ہر یک ملکے اے جنگ ءَ کہ شامل بیتیں، گڑا سمجھگی انت کہ اے استار ہما ملک ءِ نیما وتی استاراں ظاہر ءُ پدر کنت انت۔ بزاں کہ ہر ملک ءِ نیما یک استارے ظاہر بیت۔ اگاں وتی ہمراہی ءَ، وتی ہمراہانی اگاں نزیک ءَ بہ بیت، تو بزاں کہ جنگ ءِ تہا شاملیں ملک ہمساہگی ملکے۔ اگاں استارانی تہا ہر استار کہ دور انت، گڑا بزاں کہ آ ملک دوریں ملکے، بلے ہر استار ہما ملک ءِ نیما کہ ودی بیت ءُ تچکی ءَ آ ملک ءَ را شون دنت۔ ءُ ہر ملک کہ جنگ ءَ ہوار انت، گڑا ہما دیم ءِ استار گوں وتی ہمراہاں کڑی بہ کڑی بنت ءُ ہما ملک ماں اے جنگ ءَ ہمینچو گیش بہر زوروک انت ءُ اگاں اے میان ءَ تو گندئے کہ آ رژن نزور ءُ اندیم بوان انت، گڑا بزاں کہ آ ملک وتی ہما دست ءَ پہ جنگ ءَ کشان انت ءُ اگاں دگہ استارے اناگت ءَ ظاہر بہ بیت، گڑا بزاں کہ دگہ ملکے دست ءَ مان دیان انت۔ ءُ اگاں چوشیں استار کہ ظاہر بہ بنت، گڑا ناہداہاں اے زانگ لوٹیت کہ آپی جنگی گرابانی ترس ءُ بیم ءَ چو ملکموت ءِ سرا بلکنا ہم میلانک انت ءُ آ ناہداہانا اے زانگ لوٹیت کہ ہمینچو زوت بوت کت کنت ءُ آ چہ دوریں زراں وتا تیر مواریناں، وتارا بمب مواریناں، گوں تیزی ءَ وتی لانچاں ءُ یداراں ماں تیاب ءَ بہ رسیننت۔ ءُ دمبی ئیں استار زیات گوربام ءَ داں روچ سہری ءِ وہدا ظاہر ءُ پدر بنت۔ مڑداراں، اے انچو کہ بلوچی شرک ءُ پال کہ استاں، کائنات ءِ سرزمین ءِ کائنات ءَ اللہ تبارک و تعالی ءَ کوہ ہم ایر کتا، آپ ہم داتا، اگار ہم داتا، دلوت ءُ حیوان ءُ جناور ہم داتا۔ بلے اگاں ما فرعون ءِ گپ ءَ بجنیں کہ فرعون یک انچیں جابرے بوتا کہ آئی ءَ ہدائی ءِ دعوی کنت ءُ بزاں آ ہردیں کہ روت روتیں دریا ء دور کن، گڑا دریائے نیل ایشانا گرک کنت و ایشانا گار کنت، بلے تہنو ایوکا آ دگہ مردم گار بنت۔ یکیں فرعون بچیت و فرعون ڈنا کشگ بیت و مہلوک دیراں پدا آئی ء را گندنت، آئی ء را ہما وہدے اثر و سانا کہ گندنت کہ ایشی دپا یا پونزا یا گوشاں یا کہ ہر ہما سوراکا چی کہ واد درہگا بیتیں، گڑا آ زاناں کہ فرعون ہمیش انت۔ گڑا آئی ء را تابوتے توکا کننت و آ قوم بنی اسرائیل ء آ زانت کہ ما وتی لاشانا کجا وڑیں مسالہ بجناں، کجا وڑا محفوظ بکناں۔ گڑا آ محفوظ کنگ بیت و آ تابوتا بند کنگ بیت و آئی ء را شممی و پدا 1400 سالا چہ پیسر پدا ای اثرات تحقیق کنگ بنت سائنسی ہم دروشم و رنگا، گڑا سائنس ہم اے چیزا را قرآن ء را یقیناً اسٹڈی کنت و قرآن ء منوگیر بیتیں و پدا اے برگ بیتیں۔ من گیشتر کیمیکلائزیشن ء واسطہ دیم پہ فرانس ء، گڑا فرانس ایشی ء را کیمیکل جنت و ہما مستریں ڈاکٹر گڑا ہما قرآن ء آیات ء گوشی بوان ء، قرآن ء آیات کہ وانگ بی، ہر چیز کہ قرآن ء آیات ء 1400 سال پیسر گوشتگا، ہما اثرات و ہما سان ما ہمے ممی ء توکا گندگ بنتیں۔ گڑا اے سائنسدان، مستریں سائنسدان، مستریں ڈاکٹر، گڑا اے ہمدا چہ کلمہ کاریت، لا الہ الا اللہ محمد رسول اللہ، گڑا دین اسلام ء قبول کنتیں۔ مڑاداراں، اگاں ما بچاریں کہ بازیں انچیں مردم ہستاں کہ فرعون ء بارہ ء اے گپ ء جناں، مرے دوراں سوشل میڈیا ء توکا کہ بیا کہ فرعون ماں زامران ء نندوک بوتا۔ او اے زامران ء شے قبیلہ ء چہ ایشی تعلق و سیادی ایں۔ حالانکہ چوشیں گپ ہچ حقائق نیستیں۔ اے 3000 سال قدیمیں گپے۔ 3000 سال قدیمیں گپ، آ وہدا قرآن ہم نیتکا۔ قرآن نیتکا، بلے قرآن ء چہ پیسرے گپیں، پدا قرآن ء ایشی ذکر اتکا، رندا سائنس اتکا، سائنس نون ترقی کنگا ایں، نون دیمروی کنگا ایں، نون ما سائنس ء منوگیر گیشتر بوتگیں، بلے ما اللہ تبارک و تعالی قرآن ء نہ منیں۔ پرچا ما نہ منیں؟ اللہ تبارک و تعالی انو، اگاں ما بچاراں کہ بگ بین کہ در اتکگ ات کہ دنیا درہا یک جاگہ بوتگاں، یک بگ بینے بوتا، روچ الگ بوتا، ماہ الگ بوتا، استار الگ بوتگاں، گوں یک دھماکے بوتگاں، بلے 1400 سال پیسر اللہ تبارک و تعالی وتی قرآن ء توکا اے گپا را مان کتا کہ اے یک بلاہیں ٹکرے ء گوں اے چیز بیتیں۔ بگ بین انو زیادہ زیادہ 30 سال یا 40 سال یا 50 سال ء چہ گیش نہ بی، بلے 14 سال پیسر قرآن ء توکا اللہ تبارک و تعالی مان کتا۔ بلے پدا ہم بازیں سائنسدان ہستاں کہ ہر چیز کہ تحقیق نہ بی، ہر چیز کہ مئے دیما نیتیں، آئی ء را ما نہ منیں۔ دومی نیمگا مئے گوں شمئے ہیالانی واسطہ یک گپے کہ ما اے گپا بپہمیں، بزانیں و بسمجھیں۔ اگاں بلے امریکہ ما ندیستا، آئی ء مقصد ایویڈنس نیست مئے کرا، آئی ء ساخت نیست مئے کرا، ما نہ گندگا ایں امریکہ، بلکہ ہچبر نہ گندنے ہوں، بلے ما نہ تو انکارے بوت نہ کنیں کہ امریکہ نیستیں، امریکہ ہستیں۔ یقیناً یک گاڑی و موٹرے، یا گاڑی و موٹلے یا ریڈیو اسٹیشن یا ٹی وی ایں، ایشی کریئیٹر کئے ایں، ایشی فاؤنڈر کئے ایں، ایشی جوڑ کنوک کئے ایں، ایشی جوڑ کنوک ایشی بارہ گیشتر زان۔ اگاں ما ریڈیو کا بچارے، ریڈیو مارکونی ء ایجاد کتا، نو ہمے رنگا ریڈیو مارکونی ء کہ ایجاد کتا، مارکونی ء ریڈیو ء درستیں چیز زانتگاں، آئی ء را شریں وڑے ء زانتا، گو کہ من ہم زانیں، تو ہم زانے، بلے تئی تحقیق، تو تحقیقی ردا آئی ء را پوہ سرپد بے، بلے نہ، آئی ء کسے جوڑ کتا، آ گیشتر سرپد بیتیں۔ نو ادا چہ زانگ بی کہ کریئیٹر مئے، کریئیٹر مئے، بنائینوک مئے، جوڑ کنوک اللہ رب العزت ایں۔ اللہ رب العزت ء گیشتر معلومداری ہستیں کہ بنی آدم من چون جوڑ کتا، 18,000 مخلوقات من چون جوڑ کتا، آہانی پدا آہانی واہشت مطابق آہانی روح من جوڑ کتگاں۔ نو بچا یک چکے کہ لاپا آئی بوتن بی، آ یک ہون یہ گونگا زانگ بیتیں۔ آ یک ہونے، بلے 4 ماہ چہ رند آ انسانی شکل اختیار کن و آ پدا ہمے شکلا اختیار کن، یک زندے گوازینی ماں مات لاپا، پدا در کیتیں سرزمین دلبندا، ہردیں کہ آ سرزمین سرا کیتیں، گڑا آئی دپ پچ بیت، گریوگا لگیت کہ ما اودا چون وش و آسودگ اتوں، منا چون آسراتی گوں اللہ تبارک و تعالی نان دیگا ات، آئی نان چی اتاں؟ ہمے مات ہوناں چوسگا ات، ہمے مات آپاں ورگا ات، ہمے مات جسم ء چنڈگا ات و کرنڈگا ات۔ گڑا اے آئی واسطہ وشتریں ورگ اتاں، اے آئی واسطہ وشتریں یک دنیایا، بلے چکانا یاد نہ۔ ہمے رنگا ما اے دنیا اتکگیں، مارا اے دنیا پدا یاد نہ بی، قبر لاپا رویں، قبر لاپا چہ پدا مارا اے دنیا یاد نہ بی، آ ہم یک دگہ زندگی یے۔ نو ہمے رنگا چارمی زندگی، آخرت زندگی کہ ہچبر ختم نہ بوگیں۔ بترسے چہ رب ذوالجلالا اور آئی منوگیر بہ بے و وتی کتگیں کارانی سرا توبہ و استغفار بکنے کہ اللہ تبارک و تعالی مارا بہ بچارینی تو اللہ تبارک و تعالی مارا معاف بکاں۔ اور اے سال توکا ما جہد کنیں، ما عہد کنیں، پیمان کنیں اور ما وتی گناہاں یک کریا کنیں اور وتی نیکیں کارانی نیمگا گیشاں چہ گیش جہد کنیں۔ یک پربندے نیمگا رویں، پدا کائیں شمے کلوہاں ہوار گیجیں۔ ماہیں سر زنا۔ درد طوفانے دلا میں پاک کتا، درد طوفانے دلا میں پاک کتا۔ تو شتا کلی دگہ، تو شتا کلی دگہ آباد کتا۔ ہاترا تئی ہاترا۔ پہ چشیں ظلماں نہ ترساں من کدی۔ پہ چشیں ظلماں نہ ترساں من کدی، من کدی نی من کدی۔ گوں حسین ءَ چو کہ ابن زیاد کتا، گوں حسین ءَ چو کہ ابن زیاد کتا۔ تو شتا کلی دگہ، تو شتا کلی دگہ آباد کتا۔ ہاترا تئی ہاترا۔ ندر باتاں ہا شپ و روچانی ما۔ ندر باتاں ہا شپ و روچانی ما، ہا شپ و روچانی ما۔ اتکگے گوں ما تو شادیں نیاد کتا، اتکگے گوں ما تو شادیں نیاد کتا۔ تو شتا کلی دگہ، تو شتا کلی دگہ آباد کتا۔ ہاترا تئی ہاترا۔ بس بکن تئی واہ و پریاتاں نزیر۔ بس بکن تئی واہ و پریاتاں نزیر، واہ و پریاتاں نزیر۔ تیوگیں دنیا ثوابا پاک کتا، تیوگیں دنیا ثوابا پاک کتا۔ تو شتا کلی دگہ، تو شتا کلی دگہ آباد کتا۔ ہاترا تئی من وتا برباد کتا، ہاترا تئی من وتا برباد کتا۔ تو شتا کلی دگہ، تو شتا کلی دگہ آباد کتا۔ ہاترا تئی ہاترا۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، ما کم گپ جنیں ماہیگانی بارہ ءَ کہ ماہیگ ءِ آہگ ءِ یک موسمے استیں اور ہر ماہیگ وتی وتی وہد و پاس و موسماں چہ دوریں زراں دیم پہ تیابا، تیاب گوراں کئیت و پہ موسم پدا واتر کنت و جہلیں زراں بیگواہ بنت و پدا ہما موسماں تیاب گوراں کئیت و روت و ماہیگانی اے روگ و آیگ کرنا چہ کرن ہمے یک ڈولا انت و ماہیگانی اے روگ و آیگ ءِ حساب کرناں چہ ہمے ڈولا انت و انچو کہ ماہ و روچ و استار و سہب و بیگاہ و شپ و روچ و گرماگ و زمستان، بہارگاہ و ایرات، ماہیگانی روگ و آہگ بالکل کروڑاں سال چہ ہمے ڈولا انت۔ و لہتے ماہیگانی توکا یک مدگے یکے ءَ گوشاں، مدگ بزاں زرا مان بیت و اے کوہ و ہما کوہانی کرا ہمودا کیت و جمپ کنت و ہمودا نندیت و ہمودا مچ بی۔ وہدے کہ گرماگ ءِ ترندیں گورمانی ہما بنگیجی کہ بنا بیتیں، گڑا مدگ ہمے گورمانی ترندیں چولان، ترندیں ہما چوڑ و سیلاہی ہما شیشہانی شیپانی ہما تہا کیت و گردش ءَ لگیتیں و پدا ہمودا ایشی ءِ شکار کنگ بیت و ایشی ءِ ٹولی ءَ را زورگ بیتیں۔ یک ماہیگے استیں، آئی ءَ را گوشن گیم۔ گیم کسانیں ماہیگاں و گوشنت کہ اے دگہ ماہیگانی ورگ ءَ کاہنتیں اور ہمیشانی گروہ ءَ را بلکنا مستریں ماہیگ ءَ تیاب کننت۔ اور تگلم ہم یک ماہیگے و تگلمیں ماہیگانی ہمراہی ءَ سوچاکوئیں آپو ہم تیابا کاہنت و سوچاکوئیں آپو تگل میں وراک بنتیں۔ و دگہ یک ماہیگے روشاں ماس۔ بزاں مدگ کہ روتیں و ہلاس بیتیں، گڑا نوں تگس یا ماس زرا چہ تیابا آہگا بندات کنت و اے مرباہ و چیڑ چیڑ ہم کنت و آئی را تباہ کنت و آئی را ہلاس کنت۔ تگسا مربا یا ایشی را سک دوست بیت اور ماس بزاں انک فش گوشگ بیتیں یا کہ ما بوشاں مسے ماہیگ۔ بزاں ای انچو ایشی توک سیاہی بازیں، مس بازیں کہ ایشی دست جنگا چہ تی دست ہم میلا بوت کت کننتے۔ دگہ یک ماہیگ است، ایشاں مشکو بولا۔ مشکو بولا نو چی؟ اے بزاں مسے دہرے زمستان ہما بنگیجی ءَ گوں ہلاس بیت تو ہمے زمستان بنگیجی ءَ بزاں نومبر ءَ چہ پیش اکتوبر ءِ ماہ ءَ پد پدا اے کاہنت و اے کاشک و مربا ہم سک شکار کناں۔ مینگ چوناہا زمستان ءِ ہما بنگیجی ءَ گوں مینگ داں حدے ءَ ہما گورمانی پشت ءَ کاینت، بلے مینگ زمستان ءَ دریا ءِ آپ ءَ ہما تہرات، ہما ترپلی کننت و اے ہما حد ءِ آپ ءَ کمے ہراب ہم کننت۔ بزاں اے رژنیں یا بلوریں کرسٹل ءِ رنگ ءَ گندگ بنت اور سک ترسناک بنت۔ دگہ یک ماہیگے کیت، آئی ءَ گوشن سہرو چانچو۔ سہرو چانچو کجا ماہیگیں؟ اے ماہیگ چار قسم ئیگ انت، اور سہرو چانچو، نامبوکو و گواتگ۔ و اے گرماگے ہما بنگیجی روچا کم کم ءَ کاینت و جولائی ءِ ماہ ءَ سک باز و بے حساب کاینت و ایشانی وردن و وراک ہمے مدگ انت۔ لاگری و پزوری ءَ چونیں یک ماہیگے استیں، آئی ءَ را گوشاں لجر یا مربا۔ اے دوئیں ماہیگ انچیں ماہیگ انت کہ اگاں گندے اے لاگر بہ بنت، گڑا ایشانی ورگ ءَ دل سک بد بیتیں و ہراب بیتیں۔ اے ماہیگاں ماں لاگری ءِ موسم ءَ ایشی ءَ را نہ ورنت و لجریں ماہیگ کہ ہردیں کہ انچو پزور بہ بی، گڑا گور ءِ تام ءَ چہ ہم آئی ءِ تام تامدار تر بیتیں۔ نوں بازیں ماہیگانی ہم نام گپتگ، نوں ما کائیں چندے شمے روان داتگیں کلوہ کہ ما پیسرا سوشلستان ءِ نیمگ ءَ رویں، بزاں واٹس اپ ءَ چہ مارا کلوہ کنت اکبر علی پیراندر آواران ءِ نندوکیں، چی گوشی؟ السلام علیکم منی دوست و عزیزاں، اللہ شمارا مدام وش سلامت بکنت۔ امروز بہاراں باتن، ما اکبر آواران پیراندر والا گوں شما گپ جنگاں۔ اللہ شمارا مدام وش سلامت بکنت۔ نوکیں سال شمارا مبارک بات، خیر مبارک بات۔ شما چینل منا سک باز دوست پسند بیت، مدام وتی چینل ءَ چالو بکنیں، مدام شما چینل ءَ چاروکوں، گوشداروکوں۔ شما یوٹیوب چینل منا سک دوست پسند بیت و باز باز منا وش لگیت۔ ہرچی کہ منی دوست و عزیزاں گوشداروکاں، آواں اللہ سلامت بکنت، وش سلامت باتنت، وش دل باتنت، سلامت باتیں۔ جی، شما ہم سلامت باتے۔ واجہ اکبر چہ پیراندر، آواران ءِ نندوکیں، بلے مرے دوران دبئی ءَ۔ آ یوٹیوب چینل ءِ توسطا چہ مارا گوش داریت اور وتی کلوہ ہم راہی کنت۔ ہمے رنگ و ہمے دابا مئے بازیں گلیں گوشداروکاں اوت رحیم بخش مارا گوش داری، چہ یک دیوانے ءَ چہ، آ دیوان ءِ نام انت، دیوان ءِ نام چی انت؟ اے دیوان ءِ نام انوں من اے دمان ءَ بے ہیال کتا، بلے بے ہیال نہ بیتیں۔ آئی نام ءَ بلوچ کاروان۔ بلوچ کاروان ءِ توکا واجہ سہیل ہم مارا گوشداری، واجہ سہیل ہم گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں، واجہ اوت رحیم بخش ہم گوں دل ءِ جہلانکی ءَ منتواراں۔ ہمے رنگا مارا، مئے یک شریں کمکارے واجہ خدا بخش بلوچ، آ ہم دبئی ءَ چہ مارا گوش داریت اور یوٹیوب چینل ءَ کسیں صاف پاک سنگار کنت و سمبہینیت۔ یقیناً آئی ءِ توار ہم شما یوٹیوب چینل ءَ اشکتگ یا کلوہ ہم وانیت و یوٹیوب چینل ءَ گوں ما ہمگرنچ انت۔ واجہ گوشدارگا انت، گوشی کہ شمئے لک منتوار کہ شما وتی ویڈیو مراگشاں مارا یات کتگ ات و مئے دل باز وش بوت۔ دومی من ہم ریڈیو مراگشانی بلاہیں گوشداروکے بوتگاں یک زمانگے۔ بلے مرے دوراں چونکہ ما دری ملکاں ہاں و ما ادا ریڈیو گوش داشت کت نہ کناں، بلے پدا ہم منا باز وشی بیت کہ شمئے یوٹیوب چینل ءَ ہمے ریڈیو ریکارڈنگ کاہنت و منا باز وشی بیت پہ ایشانی گوش دارگا۔ یکے ایشی مارا سرپدی رسی و دومی ایشی کہ ما ایشانا ساپ و سلہی ءَ گوش داریں، مئے جند ءِ وتی بزاں شہدیں زبان بلوچی آنت۔ و ریڈیو تربت و ریڈیو کوئٹہ سن 2000 ءَ تاں 2005 ءَ منی چیزے پجاروکانا سلام سر بکن۔ آہانی توکا واجہ رحیم ہمراز، بل نگور ئیگیں کہیرین بازارے و عادل شوہاز انت و بل نگور مچی چہ منا چہ محمد جان ساکم انت و پسنی ءَ قمر بدل انت و شوکت حسن بلیدئی، واجہ اکبر جاہو پیراندر والا ء، ایشی ء را ہم گپڑے سلام بدے۔ تئی سلام شتو ایشانا سر بوتاں۔ ہمے رنگا مئے بازیں گلیں گوشداروکانی کلوہ حال ہم اتکگاں۔ یک دراج بریں کلوہے مئے بانکیں سنگینیں گوہارے اتکگ۔ آئی ء کلوہ ما ریڈیو ء ردا ایں کہ ریڈیو ء حساب ء آئی ء لہتیں دانک نبشتہ کتا۔ تواراں وت گوشی ء مئے گلیں مستاگ ء رژن ء مئے سباہ ء چم کہ پچ بنت مئے کپیت گوشاں توارے مئے سباہ ہم بنت سرحال۔ ہمک سہباں ہم بنت سرحال، بلوچی شہد و شیرتامیں شکر گپتاریں برنامیں۔ سباہا کئیت مستاگی، علی کئیت انت چراگا گوں، پدا باقر گوں قصہاں و دنت لک لک سلام اکبر۔ زبردست، باز وش۔ تو پلیں ریڈیو ء ناما دراج بریں پیغامے نوشتہ کتا، بلے ما پہلے لوٹیں کہ تئی شعرا بلکنا سرجمی ء ما ونت کت مکنیں، شما دلا نیارے۔ ہمے امیدا چہ پر امید کہ دیمترا شما جہد کنے، شعر دیم دیئے، بلے ما پدا آہانا ہوار گیجگے ہم جہدا کنیں۔ دگہ لہتیں کلوہ اتکگ انت، بانکیں گوہارے مہرجان کلانچی اینڈ ساچان سلام دیگا انت۔ وعلیکم السلام۔ گوشگا انت کہ منی برات قدیر واحد مدام شات باتے، تئی پروگرام چہ ریڈیو ء اشکت کنگا نیاں۔ ہرچ وہدے کہ من چہ یوٹیوب چینل ء گوش داراں، گڑا ماشاءاللہ تئی پروگرام باز وشاں۔ تو جوان جوانیں قصہ ہم کارے و پروگرام ء تہا مدام سلامت باتے گوں راجا۔ و امیدیں کہ شما مئے پیغام ہوار گیجے و مارا ہوار گیجے گوں۔ جی بالکل، مہرجان کلانچی، مئے بانکی سنگینی گوہار کہ تو مارا یوٹیوب ء گوش دارے، مئے قصہ گوش داشتگاں، دیوان ء فیڈ بیک داتا، شمئے گوں دل ء جہلانکی ء منتواراں۔ دگہ مئے گلیں گوشداروک گوشیں کہ we always underestimate our virtue and overestimate others. اچھا، زندمان گوشگا۔ زندمان شمئے لک منتوار آہگے گوں ما ہمراہداری کنگے۔ شاہ فیصل گوں ما ہمراہداری کنت و گوشگا کہ دیوان باز ڈولدار و باز وش انت۔ ای گوشگے مقصد ہمیشہ تو انگریزی توکا چیزے دانکے ہم نوشتہ کتگا، باز جوانیں دانک اتاں۔ نوں ما رویں یک وشیں و زیبداریں پربندے نیمگا، پدا کائیں گوں شما۔ شوانگے ببوتیناں۔ دریگتے شاعرے مہ بوتیناں، شوانگے ببوتیناں۔ جنگلے ء پسے بچارینتیں، مکی ء چاگلے نلے بوتیں۔ دانگے ناہ ماں چادرے لمبا، بارگیں ٹال برے گون بوتیں۔ ڈیکوے چیدگے چٹے چیہالے، زندگی ء منی متا بوتیں۔ نیمگے دوگے کٹے پنیرے، شیر و شیلانچیا کتیں گزران۔ ہرس، بچکند، درد، وشی، گم، یات، ترانگ، زہیر، مولم و چاڑ۔ یک سرے و ہزار سرشاہ انت، یکیاں من ہزار سودا انت۔ چو کتابے ء تاک تاک گوشے و ہمک تاک کسہے کسہ۔ کسہانی ہزار چہر شبین۔ کہت، ارمان، سوک، بژن، سکین۔ چارگ و مارگے کساسا در۔ زند، عذابیں ندارگانی سپر۔ کور دیدگ، مج و گباریں مجگ، رپتگیں ہوش، گاریں سار و سما۔ دست جنگ ال و گیش، ہئو اناں۔ بر ماندے ادا پچین اودا۔ پچ و پیوند کن تک و راڑاں۔ گیش و مانگیشیں نگد و ایراداں۔ در و دوچ، کش و چیل، سند و ور۔ دست یک انت، یک سنگ و سر۔ کئی تکا ماندیئے، کیا دارے؟ چے گوشے، چے کنے، کیا چارے؟ آس دستاں دژمنے دوزواہ۔ ہشکیں لنٹاں کئیگاں تر کنے؟ لہڈیں ارساں کئی کنے چنکاں؟ ناامیتاناں اوست بکشائے۔ چورہانی سرا سمارے دست، بے وساں واہگی تسلاہے، ناتوانیں دلاں دیئے ارواہ، دریگتیں شاعرے مہ بوتیناں۔ اینچو گم اے سرا ندات جاگہ۔ ہر کجا وشی یے تہ من گوناں، ہر کسی گم منی سرے باریں۔ ہوش گشتا گلامی ء سوکا، آجوئی وابے ء وڑا گون انت۔ دوستانی گلگ سر و چماں، دژمنانی شگان ہمراہ انت۔ دریگتیں شوانگے ببوتیناں۔ گزی ء بنڈیا تکا داتیں، گوں نلے ء وتا کتیں ملما، یا نبریں کہوری ساہگے ء نیمروچے قرار گپتیناں۔ سرگنوکاں گوں راہ مہ گپتیناں۔ روچے جنزنت، روچے پر گردنت، روچے بجنت، روچے عام کننت۔ سرجناں، سرجناں، سرگرداں، دور چہ منزلا گسر بیاں۔ ہنچیں چار راہی ءِ سرا مرچی، بس ہمینچو گوشاں کہ بیزاراں، چہ وتی ہستی ءَ پشوماناں، چو ہما عہدی کسہ ءِ کسہ، ناں کہ گوں تو بیت، ناں کہ بے تو بیت، دریگتیں شاعرے مہ بوتیناں، شوانگے بہ بوتیناں۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں۔ مئے دگہ یک کلوہے اتکا دیوان ءِ توکا بہر زورگا انت، بانکیں سنگینیں گوہار نازش۔ گوشی ڈولداریں بلے افسوزیں۔ ڈولداریں بلے افسوزیں۔ بیت کہ مزنیں شنگکاری بند انت و گوشداروکانی گوما انصاف بوگا نہ انت۔ ریڈیو ریزن ءَ بگوشے پرچا توار بند انت؟ جی ہو، باز جوانیں اہمیں جستے کتا بانک سنگینیں گوشداروک و مئے ریڈیو گوما ہمگرنچ بانک نازش ءَ۔ آ گوشگا انت کہ ریڈیو ریزن چیا؟ جی ہو، ما وتی گلیں گوشداروکاں بگوشیں، دل تپرکہ ہچ رنگا مبے، مشینری ہیں تا انسانی جان ہیں، آ یقیناً نادراہ ہم باں۔ آ برے برے آہانی سرا ڈیفیکٹ ہم اتک کت کناں، چونکہ سرکاری کاراں آ لکھگ ءِ گونگا بنتیں۔ او انجینئرنگ انچارج کہ آ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی ہیں، آئی ءَ گامگیج زرتا، انشاءاللہ گوں ہمراہ مئے اسٹیشن ڈائریکٹر حمید شاکر ءَ گا، انشاءاللہ زوتاں چہ زوت شمئے مزنیں شنگکاری پچ بیت، بلے ہچ دل تپرکہ مبے۔ اے شنگکاری ہم سرپد بہ بے کہ مزنیں شنگکاری دیوان ہے۔ او اے دیوان ہم ما ٹٹ و دامگانی سر ہیریں، ما یوٹیوب ہیریں۔ او یقیناً مئے جہد ہم برجاہ انت، مئے انجینئرنگ ٹیم ءِ جہد برجاہ انت کہ زوتاں چہ زوت مزنیں شنگکاری یک رندے پدا بحال بہ بیت و آئی ءَ گیش و گیوار ما بکنیں۔ او ما اے مئے توار یک رندے پدا دور و در بروتیں۔ بانک نازش شمئے لک منت وار۔ دیمترا پدا تو سلام دیئے گوشے کہ نازش، ہرچ دوستے کہ تئی مشکل وہدا دردا موارت، گڑا چہ آئی ءَ وتارا دور بدار۔ باز جوانیں گپے، پرچا کہ آ تئی درستاں چہ مستریں دژمن انت۔ جی ہو، انچو کہ شما گوشگا ات، ہمے ڈول انت۔ شمئے ہم گوں دل ءِ جہلانکی ءَ من منتواراں او کلیں گوشداروکانی من منتواراں۔ دیوان ءِ گڈسری بہرا، گڈی بہرا یک پربندے شمئے گوشانی ندر کنیں۔ تنا وہدا تک ما لوٹیں تا دیمتری پروگرام ءَ بزاں تا بانداتگیں پروگرام ءَ موہ موقع انشاءاللہ کہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، مسکرا و کندگ بیں۔ وتی جندے دیوان برمش ءَ۔ پہ برمش ءِ چارگا بے حال مہ بیت، یوٹیوب چینل ءَ ہم شما آئی ءَ را ری ریکارڈ ءَ اشکت کت کنے و اودا اگاں کسے مارا گوش دارگا ایں، من ٹٹ و دامگ و یوٹیوب چینل ءَ، آ ہم وتی کمنٹساں کت کت کن یا ہمے نمبر کہ من گوشتگ اتاں، ہمے نمبرانی سرا وتی کلوہ ءَ وتی بہرہ مندی ءَ ہم کت کنت ایں۔ پرچہ کہ ما ہر وہد ءَ مئے جہد انت کہ مئے کجام جاگہے ءَ چہ، کجام پلیٹ فارمے ءَ چہ کہ مئے گوشداروکے، دوستداروکے بی، آئی ءَ را وتی دیوان ءِ توکا ہوار بگیجیں۔ امید کہ دیوان شمارا مروچیگیں دوست بوت، وتی گڈی سیمسرا سر بوت۔ مروچیگیں دیوان برمش، وتی فیڈبیکاں شما ماں یوٹیوب چینل ءَ یا منی جندے نمبراں ماں ریڈیو تا استا چین خط و نمدی ہم نوشتہ کت کنے، راہی کت کنے۔ تنا وہدا تک لوٹیں اجازت گوں اے زیبداریں براہداریں سوتا۔ اللہ ءِ گنج رحمتانی باہوٹ باتے۔